عاشقن جهڙي ذات کي ٿي سولي سينگاري. لڏن ڪين لطيف چوي ڇا نيزي نظاري. هاڻي ڪوٺيو ڪناري ٻيلي آڻيو چاڙهي سيون کي. دلبر جي ديدار جي آهي الي عاشقن. او دلبر دلبر جي ديدار جي آهي الي عاشقن. 10 10 ڀيرا ڏينهن ۾. 10 10 ڀيرا ڏينهن ۾ توڙي پرينءَ کي سي پسند. ته به بس باسين ڪان ڪا پاڻا گهڻو پيا گهرن. سولي جو هڪڙو مرد اهڙو هوندو آهي جو 10 گمراهه هن کي پاڻي پياربو مگر ان جي اڃ نه ڀرندي آهي. هاڻي عاشق کي محبوب جي ڏسڻ جي ايڏي سڪ هوندي آهي جو 10 گمراهه ديدار ڪري مگر ديدار مان ان جو ڍؤ نه ٿيندو آهي. دلبر جي ديدار جي آهي الي عاشقن. 10 10 ڀيرا ڏينهن ۾ گهڻي پرينءَ کي زي پسند. ته به بس باسين ڪان ڪا پاڻا گهڻو پيا گهرن. ڊينڍ وانگر پاڻيءَ ۾ توڙي 12 ماهه ٻڏن پر ڍاپي ڍؤ نٿا ڪن. او ٻيلي پاڻا اڃ ٿن آخري. سائين هاڻي هيءَ داستان آهي ليلا مجني جو. مجنون عاشق هيءَ مڪي جو بادشاهه هيو. هيءَ سي غزنوي بادشاهه جو پٽ هو پر مجني جي ڄمڻ کان اڳ ئي سنس پيءُ دنيا مان گذاري ويو هليو. جڏهن مجنون ڄائو آ، مجنون ڄائو مڪي جي شهر ۾. هاڻي مجني جي ماءُ سي شهزادي نجومين کي گهرائي دربار ۾ ۽ مجني جو ڪهڙو حال حوال پڇڻ لڳي. جدو جڏي ماءُ ڄائو تنهن کي ڳڀور. پڇائين نجومي ڪوٺي منجهه دور. ته پٽي فال نامون سڄڻ سڌ ڏيو. ڪڄاڙو ته هن کي ڪرم منجهه لکيو. اڳيان ڪل نجومين ڏني پلڪ ۾. ته مشهور مجنون ٿيندو ملڪ ۾. پڙهي سور فاتح وڌي سوجا فال. ڪري ڪئي سڄو وقت باري بحال. سن مجني جو پهرين نالو هو قيس. مجنون ته چوندا آهن چري کي. ڪري ڪئي سڄو وقت باري بحال. گهڻو مراهي وڏا يا وڏي. ڪنا عشق حالت هوندي سڀ جڏي. نه تو وٽ سگهندو ئي گهاري گهڙي. مسافر ٿي مرندو سو روئي رڙي. سياڻي شهزادي جڏهن نجومين جي اها ڳالهه ٻڌي ڪهڙو فرياد ڪرڻ لڳي. جدو سڻي کان نجومين، سڻي کان نجومين بري بات سا. سڄو ڏينهن ڏک ۾ رني رات سا. پسي وئي ڪلب ۾ ويچاري تي وير. ڀڳي آس دل جي هيئن حب هير. ڪري ٿي ڪميني سبا جي سوال. ته ٿئي مان بدني نجومين جي ڳالهه. اسماعيل عيوض ٿيو جيئن گهٽو. نبي ٿو انهي دم ڪسڻ کان ڇٽو. ٿئي مان مون سين ڪو اهڙو فضل. وڏو رب راهم سو جبار جل. هاڻي صحيح پٽ کي نپائڻ لڳي. مٺي ماءُ پٽ کي نپائڻ لڳي. شڪر شير ماکيون پيارڻ لڳي. پسر پيٽ ڄائو ڇڏيو نه سگهي. هيو جو نجومل پيو ڏنگ ڏنگي، لپائي ويچاريء ڏوسو ڪيو، اچي بات لائق وڏو سو ٿيو. ڪناسو بلوغت ننڍو پڻ چون، عمر سال تنهن جي ستن يا اٺن، وٺي مان ڏنو ڏيئي استاد کي، ته پڙهي مان نه پهچي ڪي امداد کي، ڳنهي سو سبق کي گهڙيو منجهه علم، پڙهيائين پرت سين رکي دل نرم. اچي جيئن جواني پڳو پور کي، تهين فڪر ڦوڙي رسيو سور کي. لکيو انگ ازل جو ٽري ڪين حد، فضل ري ڌڻيء جي ڦري ڪين حد. ڪنا ڏينهن ميثاق جيڪي لکيو، اتي قيس ڪامل هو چٽڪو چکيو. پيو معرفت جي گهڙي موج ۾، ڇڏي کل خوشيون رسيو روڄ ۾. سياڻي خواب اهڙي قسم جو ڏٺائين، خواب اهڙو ڏٺائين جو ان خواب ۾ ليلان جي صورت نظر ۾ آيس. صبح جو سي چرين واريون ڳالهيون ڪرڻ لڳو، اتي ليلا ليلا پڪارڻ لڳو. هي ته مڪي جو بادشاهه هو، سي ڪئين حڪيم طبيبن جي واسطي گڏ ٿي ويا هليا. جدو ڏسي آن هيڻو، ڏسي حال هيڻو، ٻيلي گهڻو هڏ سقيم، ٿيا پير پيدا ٻهون گڏ حڪيم. پير فقير گڏ ٿي ويا، سي هاڻي ڪئين حڪيم طبيب گڏ ٿي ويا هليا. ڏسي حال هيڻو گهڻو هڏ سقيم، ٿيا پير پيدا ٻهون گڏ حڪيم. مٿي حال مجني ارادا اپر، سڀن نرخ پنهنجا اچي هلايا هنر. ڪني حب بنايا جوڙي مان جلاب، ٻڌا ڪن پليتا لکي سي حساب. ڪني قاتلايا ڪڍن سير پيا، پڙهيو حمد شوشو سي ڪن پير پيا. ڪڍو خير صدقو وڳا ويس سڀ، ڪنا مرض مولا ڏيندو صحت رب. سڏائي سروزي ڪيائون گڏ هزار، ته متان هئس جنڙي پرين جي پڇاڙ. ٻڌا تن ڌاڳا ويهون چٽ وٽي، پر سڳن کان برهه جو ڪٿان ڦٽ ڇٽي. سياڻي عشق جو جيڪو نه علاج آهي، سو حڪيمن وٽ ڪٿان آيو؟ لقمان حڪيم، لقمان حڪيم جيڪو حڪمت جو مالڪ آهي. هاڻي ڪهڙي به ڪم وارو نه پهرين ڪم کي هٿ ڳنڍندو ته پهرين نالو وٺندو استاد پير لقمان حڪيم جيڪو حڪمت جو مالڪ هو. پر سي انهي لقمان حڪيم وٽ به عشق جي علاج جي دوا نه هئي. عشق جي ڪا به دوا ان وٽ ڪانه هئي، ڇو ته عشق جو علاج آهي صرف پنهنجي محبوب جو ديدار. چئي ٿو ير علاج لک اظهار ٿيا. هاڻي هر هڪ سي بيماري جي دوا ضرور هوندي آهي، پر عشق جي ڪا به دوا ڪانهي صرف پنهنجي محبوب جي ديدار کان سوا. چئي ٿو علاج لک اظهار ٿيا، او جوڙي طبيبن تيار ڪيا. علاج لک اظهار ٿيا، سي جوڙي طبيبن تيار ڪيا، پر برهه سڀئي بيڪار ڪيا. عشق جي اڳيان اهي سڀئي علاج بيڪار هن. برهه سڀئي بيڪار ڳيا، او بي ڌيان کي ڪهڙي خبر. برهه سڀ بيڪار ڳيا سائين، برهه سڀ بيڪار ڳيا، او بي ڌيان کي ڪهڙي خبر. غم درد سودا عشق جي، غم درد سودا عشق جي، او لقمان کي ڪهڙي خبر. درد ري بي درد ڪنهن سائين، درد ري بي درد ڪنهن. او انسان کي ڪهڙي خبر غم درد سودا غم درد سودا عشق جي غم درد سودا عشق جي او لقمان کي ڪهڙي خبر غم درد سودا عشق جي. جڳ حاجت نه افلاطون جي. سياڻي افلاطون وڏو هڪڙو قابل شخص ٿي گذريو آهي، جو چوڻي منجهه يار مڙس ڪو افلاطون لڳو پيو آهي.